نصرالله شاهه بخاري ڀلي ڀاڳ وارا ڀلارا مبارڪ اٿو سهڻي ٻچڙي محمد حسن شاهه جي. ننڍڙي ٻچڙي محمد حسن شاهه جي. لک دفعا ۽ ڀلارا مبارڪ اٿو سهڻا سائين نصرالله نصرالله شاهه. جيئي مرشد حسينڻ جا نعرا هڻن، هڪ ته اسماعيل ناهي سڀئي ٿا چون. او جيئي مرشد حسينڻ جا نعرا هڻن، هڪ ته اسماعيل ناهي هڙئي ٿا چون. شل هجو شاد ساري فقيرن جي اڄ شل هجو شاد ساري فقيرن جي اڄ. او دل سان سيد سهارا مبارڪ اٿو سائين سهڻا نصرالله شاهه بخاري ڀلي ڀاڳ وارا ڀلارا مبارڪ اٿو سهڻي ٻچڙي محمد حسن شاهه جي. سهڻي ٻچڙي محمد حسن شاهه جي. لک دفعا ۽ ڀلارا مبارڪ اٿو سهڻا سائين نصرالله شاهه. ادي حاجي وزير علي اسان جي جدائيء جي ڦٽن تي لوڻ ٻرڪي ڇڏيا. جڏهن مرشدن ڪريمن جي سامهون مديني شريف جي ريالن جو هار کڻي آيو، چئو سبحان الله. آواز نه ٿو اچي، هٿ مٿي کڻي چئو سبحان الله. جنهن کي مدينو ياد آيو آهي اهو سبحان الله چئي. حضرت اويس قرني سائين به مديني شريف نه آيو، هڪ دفعي سڪ گهڻي لڳس، پنهنجي جيجل امڙ کي چيائين، ابا ٻه منٽ ته صبر ڪيو ٿورو. پنهنجي امڙ کي چيائين ته جيجل امڙ، مون کي ته اجازت ڏي ته آئون رسول الله جي زيارت ڪري اچان. آواز مون ڏي ڏيو، کلي چئو، ٻه لفظ وٺندس. اويس قرني سائين، جي بابا، مديني شريف ۾. جيڏي مهل آيو ته اما سائڻ چيو هوس ته جي مديني شريف وڃين ته يا گهر وڃجانء يا مسجد نبوي ڏي وڃجانء. جي مسجد نبوي ڏي وڃين ته گهر نه وڃجانء، جي وري جي گهر وڃين ته مسجد نبوي ڏي نه وڃجانء. اويس قرني منجهند جي ٽيم ۾ جيئن مديني شريف پهتو ته دلي فيصلو ڪيائين ته نماز جو ٽيم ناهي ۽. شايد رسول الله گهر هوندا، حضرت اويس قرني سائين سڌو سڌو گهر آيو، اچي سلام عرض ڪيائين، اندران سيده طيبه ام عائشه صديقه رضي الله تعالي عنها فرمايو ته ڪير آ؟ اما اويس قرني آهيان، محبوب جو مهمان آهيان، ته اما فرمايس ته محبوب مسجد ڏي آ. اويس قرني روئڻ لڳو ته اما فرمايس ته سامهون مسجد آ، اوڏهين وڃ. اويس قرني دل ۾ سوچيو ته جي مسجد ڏي ٿو وڃان ته اما جي وصيت ٺڪرائجي پوندي، جي نه ٿو وڃان ته ملاقات نه ٿيندي. ائين روئندو روئندو جيڏي مهل موٽي آيو هو نه گهر ته جڏهن عمر ۽ حضرت علي المرتضيٰ سائين سان مليا ها ته تڏهن اويس قرني سائين حضرت عمر ۽ علي جو تعارف ٿيو نه ته سائين ٻه لفظ چيا ها بس پوء ادي رحمت الله کي ٿو مان لميڪ ڏيان ٻه لفظ چيا ها اويس قرني ته او عمر او علي اوهان محمد ڏٺو صلي الله عليه وسلم. اويس قرني عرض ڪيو ته اوهان محبوب ڏٺو ته حضرت عمر ۽ علي چيو ته اسان ته رسول الله سان گڏ هوندا هئاسي حضرت اويس قرني چيو ته يا توهان وصفون ٻڌايو يا مان وصفون ٻڌايان، حضرت اويس قرني سائين کي چيو سائين توهان ٻڌايو، اويس قرني والضحيٰ جو ذڪر ڪيو، والليل جي.